10 سال ذلیل تھیوݨ توں بعد اے سکرین شاٹ تے 11 لکھ تے ویڈیو ڳئی ہے، ملین توں کراس کیتی ہے ویڈیو۔ کیا فار you دیاں ٹرکاں ہوندیاں، کیا ٹپس ہوندن، ٹرکاں ہوندیاں، کیا ہوندا، کیویں ٹک ٹاک تے ویڈیو وائرل تھیندی ہے؟ جیڑھا 5 5 سال توں، 4 4 سال توں ذلیل تھیندا ودا ہے، ویوز آندن 200، 300۔ انہاں کوں میں کجھ تھوڑا جیہے مشورے ݙیساں اڄ، انہاں تے عمل کر ڳئے تاں انہاں دے ویوز اچھے آوݨ لڳ ویسن، او ہک نہ ہک ݙینہہ وائرل ہی تھی ویسن۔ اے اکاؤنٹ جیڑھا عامر دا، ایندے تے اچھے ویوز آندن، ول لالے تنویر سپورٹ کیتی، ول مزید اچھے ویوز تھی ڳئے۔ لیکن جیڑھا میݙا ٹک ٹاک the account ہے، جتھے اے سکرین شاٹ تہاکوں نظر آندا کھڑا ہے، ملین ویوز ہن، ہک ویڈیو تے ٻئی تے 4 لکھ، 5 لکھ ایویں اچھے ویوز ہن۔ اکاؤنٹ میݙے کول کوئی نہیں، اس ٹائم بین تھی ڳئے، وادھے گھاٹے ول تھیندے رہندن۔ ٻئے زیادہ اکاؤنٹ وائرل کیتے، لیکن انہاں دی کیا رولا ہوندا، کیوں نہیں ویوز آندے، ایں بارے اڄ تہاکوں ݙسیسوں۔ تے ہݨ تھی ڳیا، السلام علیکم، کیسے ہو بھائی، ٹھیک ہو؟ اڄ تو سلام بعد ہے، کیتا اصل تے شروع توں سلام کر ݙینا، عوام کوں پتہ نہیں لڳدا ویڈیو کیڑھے ٹاپک تے۔ حال سردار؟ کیا حال ہے دوستو، سارے بھیݨیں بھرا ٹھیک ہو؟ اڄ میݙے بھائی کول سلائی ملائی گھن گھنو بݨی۔ اے جیڑھے ساݙے دوست ہی وے نا، پیارے بھائی وے، ساکوں پتہ ہے ساݙی کار تساں ٻہوں ذلیل تھیندے ودے ہو۔ پہلے تھیندے رہے ہوسو، لیکن ویوز وت ہی کائنی آندے پئے، لیکن تھوڑی جیہی ڳالھیں تے جیڑھا دوست عمل کر ویسی، ویوز انشاءاللہ، انشاءاللہ ضرور آسن۔ اصل رولا کیا ہوندا ہے ویوز دا، کیوں نہیں آندے؟ جو ویڈیو چنڳی ہوندی ہے، سارا کجھ، کیا مطلب ہے ویوز دا، کیوں نہیں آندے ٹک ٹاک تے؟ ایندے بارے اچ تھوڑے تہاکوں خبر ݙیسوں۔ تے ٻئی کوئی نویں تازی سݨاؤ تے یار، کل والی ویڈیو تے واٹس ایپ نمبر ݙتا سے، ہک تاں تہاکوں ویڈیو میں مکمل سینڈ کر ݙتی ہے دوستاں کوں، تے ول تساں واٹس ایپ تے، چلو ٹھیک ہے، ویڈیو تہاکوں سینڈ کر ݙتی، اوندے توں سارا کجھ میں سمجھا ݙتے کس طریقے آوݨی، اپݨی لائیو آن کر کے ٹک ٹاک تے ݙکھا ݙتی، لیکن ول بار بار میسج بھئی یار اے نہیں تھیندا تے او نہیں تھیندا۔ یار تھوڑی جیہی آپ ہی کوشش کیتی کرو، ناراض ہی نہ تھیسو، آپ کوشش کریندے نہیں پئے۔ تے عامر یار توں آکھ۔ ہاں یار، کجھ آپ کوں بندہ ذہن لڑاوݨا پوندا، تاں کر کے کوئی فائدہ تھیندا ہے۔ ہݨ اساں ݙیہدے تاں اتھاں کائنی ٻیٹھے ہوندے پئے، تہاکوں اساں ݙسوں ٻیٹھے۔ تاں وت جیڑھا ساݙے کول تھی سڳدا او تاں ݙسینے ہیں، کجھ آپ کوشش کیتی کرو صحیح بݨاوݨ دی۔ تے تھوڑا ٻہوں آپ سکھدے رہیا کرو، یوٹیوب تے سرچ کر کے نا، جیڑھی چیز نہ آندی پئی ہووے، نہ سیٹنگ تھیندی پئی ہووے، یوٹیوب تے سرچ کرو، کوئی نہ کوئی چنڳی ویڈیو تہاکوں مل ویسی، کوئی نہ کوئی بھائی ݙس ݙیندا ہے۔ تے اوندے توں سکھے کرو، تھوڑا جیہا سکھدے رہسو، تہاݙے کجھ دماغ اچ کجھ آسی بھئی یار اے کیڑھی چیز کیویں کرنی ہے۔ تاں ہک تاں تہاکوں، تساں کہیں دے کوئی محتاج نہ تھیسو تے نہ کہیں کول پچھو، نہ تہاکوں ٹینشن، ڈائریکٹ ویڈیو ݙٹھی تے کم تہاݙا پورا۔ تے بار بار واٹس ایپ تے میسج کرݨ، کیونکہ میسج ہوندن یار، ٻہوں زیادہ میسج آندن حقیقت، کوئی سٹار ہی کوئی نہیں سے اساں ایݙے وݙے، لیکن میسج ٻہوں زیادہ ہوندن، نمبر ݙتا ہویا تے بڑے اوکھے تھیندے ہیں۔ ٻئے ہی کم کرݨے ہوندے نے، ویڈیو ایڈٹ بݨاوݨی اراں پراں، تے اپݨے کم وچ ٻیٹھے ہوندے تے کالاں ول کالاں نہ کیتیاں کرو، ہک مہربانی کیتی کرو۔ میسج وائس تے چلو بعد وچ سݨ کے جواب اساں ݙے ݙینے، جیڑھیاں کالاں آندیاں نا او ساکوں بڑا تنگ کریندیاں۔ تے ہݨ میں تہاکوں ݙساں اصل فار you the Rola. For you the کیا مطلب ہے؟ پہلی ڳالھ تاں جیڑھے بندے نا صرف نواں اکاؤنٹ بݨا کے ݙٹھا کرو، نویں اکاؤنٹ تے شروع توں بڑے ویوز آندے نے، اچھے ویوز آندے نے، نواں اکاؤنٹ دا 300، 400 ویوز آ ویندا ہے۔ اکاؤنٹ تہاݙے کول بالکل اوکے ہوندا ہے، ٹھیک ہوندا ہے۔ تے تساں جیلے ویڈیو اپلوڈ کرݨ پئے ویندے نا، خالی تصویر لا کے گانے تے لپ سنک والی، اے چیزاں بھائی کݙاہیں نہیں چلدیاں ہوندیاں۔ نمبر 1 تے اے ہک ٹرک سمجھو، جے شے کوں سمجھو، نمبر 1 تے نا تساں اپݨی آواز وچ ویڈیو بݨاؤ، اپݨی آواز، اوریجنل اپݨی آواز وچ ویڈیو بݨیسو نا، ٻہوں سارا اکاؤنٹ تے اثر پوسی، اکاؤنٹ تہاݙا وائرل تھیوݨ دے ٻہوں زیادہ چانس ہوسن۔ تے ݙوجھی ڳالھ اے ہے، اے زیادہ جیڑھا ویوز تساں فالو کیتی ودے ہوندے وے نا، تے لوکاں کول پکڑ پکڑ کے موبائل فالو کریندے وے، یار میݙا اکاؤنٹ فالو کر، بھائی جان او تہاݙی ویڈیو نہیں ݙیہدے۔ فالو کیتی تاں ودے ہوندے، لیکن انہاں دے اڳوں جیلے ویڈیو ویندی ہے، ول ٻئے اکاؤنٹ توں تساں خود ویڈیو ݙیہدے وے، اپݨے فیک اکاؤنٹ جیڑھے بݨائی ودے وے، اوندے توں ویڈیو ݙیہدے وے، بھئی یار ویڈیو اساں ݙیکھسوں، ویوز ودھسن، بس ساݙی ویڈیو ٹر ویسی۔ ٹک ٹاک والے ایں چیز کوں بڑا سمجھیندن۔ جیلے تہاݙی ویڈیو تساں اپݨے اکاؤنٹ تے ݙیکھسو نا، آپ خود اونہی ڈیوائس توں، جیڑھے تے تہاݙا اڳے والا اکاؤنٹ جیندے تے ویڈیو تساں اپلوڈ کیتی ٻیٹھے ہوندے وے، اونہی سم تے پیکج، اوہا موبائل، اوہا ہر شے، ٹک ٹاک والے سمجھیندن بھئی اے آپ ویوز ودھیندے، بٹ او ویڈیو کوں روک ݙیندے، لوکاں دے سامݨے نہیں بھیجیندے۔ بیکار ویڈیو بݨیسو نا، چس دی نہ ہوسی۔ ٹک ٹاک والے 10 بندیاں دے سامݨے او ویڈیو تہاݙی بھیجیسن، 10 بندیاں دے سامݨے جیلے تہاݙی او ویڈیو ویسی نا، انہاں چوں ترائے بندے ݙیکھسن مسیں، کیونکہ ویڈیو دم کونی، طاقت کونی۔ گانے والی ویڈیو تھیندی ہوندی ہے سٹاراں دی وائرل، جیڑھے چنڳے وائرل ہوندے نا پہلے، او ول گانے تے لا ݙیون یا تصویر لا ݙیون، جو تھیوے، انہاں کوں چار بندے ڄاݨدے ہوندن، او ول ہی ݙیکھ گھندن بھئی یار، اے اڄ تصویر تے لائی پئی ہے ویڈیو۔ جیڑھا شودا نواں نواں ٹک ٹاکر، اوکوں بڑی محنت کرݨی پوندی، اوکوں ٻولݨا پوندا ہے، مزاحیہ ویڈیو بݨاؤ، فنی ویڈیو، اوریجنل کنٹینٹ تے بݨاؤ۔ ݙیکھیں ول ویوز تہاݙے ݙیکھو کیویں آندن۔ بڑے اچھے ویوز آسن۔ تے اے چیزاں تے تساں خاص خیال رکھݨا ہے، کہیں کول موبائل پکڑ کے فالو ہی نہیں کرݨا، اپݨے کہیں اکاؤنٹ توں، میں تہاکوں سدھی ݙسیندا ٻیٹھاں، کہیں اکاؤنٹ توں اپݨی ویڈیو نہیں ݙیکھݨی۔ ٹھیک ہے، اپݨی ویڈیو ݙیکھݨا شروع کریسو، ویڈیو لوکاں دے سامݨے ہی کائے نہیں ونڄݨی۔ او ول ایݙی لکھا کھڑا ہوندا، ٹک ٹاک دی سیٹنگ وچ ونڄو نا، اتھے لکھا کھڑا ہوندا بھئی کتنے پرسنٹ فالوئنگ وچ ڳئی ہے، کتنے پرسنٹ۔ پر لوک زیادہ تر دوست میں ݙٹھن، او فالوئنگ وچوں اپݨی ویڈیو ڳول ڳول کے ویوز ݙیندے ٻیٹھے ہوندے نے اپݨے آپ کوں فالوئنگ وچوں۔ جیلے زیادہ 10 واری تساں ویڈیو اپݨی ݙیکھسو فالوئنگ وچوں ونڄ کے، تہاݙی زیادہ پرسنٹ فالوئنگ وچ لڳی ویسی، فار you تے کائے نہ ویسی۔ تے ویڈیو جیلے لوکاں دے سامݨے ونڄے نا، ویڈیو تھوڑی جئی طاقت ہووے، ول ہولے ہولے ٻولݨ نال اپݨی آواز وچ انج ویوز نہیں آندے۔ شروع توں ذری پٹ کے رکھا کم کوں، کم کوں چائی ڳیا ایویں ہک واری۔ عوام 2 سیکنڈ، 3 سیکنڈ جیڑھے شروع دے ہوندن نا ٻولݨ والے، او کم از کم کوئی خاص ڳالھیں ہوون، کوئی خاص گپ ہووے، بیک گراؤنڈ میوزک مٹھا مٹھا چلدا پیا ہووے، کوئی ٹرینڈنگ ٹاپک تے ویڈیو جیڑھی ہے نا چلدی کھڑی ہووے، اوکوں تھوڑا جیہا چینج کر کے فنی ویڈیو بݨا چھوڑو، او ٻہوں زیادہ وائرل تھیندی ہے۔ ہݨ میں سکرین شاٹ تہاکوں جیڑھا پہلے ݙکھایا، 11 لکھ تے میری ویڈیو ڳئی ہے، 11 لکھ کوئی تھوڑا جیہا ویوز کونی۔ پچھاں میں ایویں گانے تے لپ سنک ایہو جئی ویڈیو کݙاں ہی نہ تہاݙی وائرل تھیسی۔ اے میݙا تجربہ، تساں جتنے سال مرضی ذلیل تھیندے ودے رہو۔ تے وت ٹک ٹاک the آہدن کوئی فائدہ کونی۔ ٹک ٹاک the اے فائدہ، جیلے ٹک ٹاک دے نال اپݨا یوٹیوب the link add کریندے ہو نا، تاں اگر تہاݙے اچھے ویوز ٹک ٹاک تے آندے پن تاں او تہاݙے فالوور چینل تے ونڄ سڳدن۔ چینل تے اتھے تہاکوں سپورٹ زیادہ تھیسی۔ چھوٹی جئی ایپلیکیشن ہے، اوندے تے اگر تساں نہیں وائرل تھی سڳدے 5-7 سیکنڈ دی، 10 سیکنڈ دی، 15 سیکنڈ دی ویڈیو چاڑھ کے، تاں یوٹیوب تے تاں وت ٻہوں مشکل ہے نا۔ اے چیزاں کݙاں نہ کیتی کرو، اے چیزاں اپݨی آواز وچ ویڈیو، موبائل کہیں کول پکڑ کے فالو نہیں کرݨا۔ تے اوندے توں بعد اے VPN آلیاں اے ٹرکاں وغیرہ اے چیزاں نہیں لاوݨیاں۔ اکاؤنٹ بالکل برباد تھی ویندا۔ نواں اکاؤنٹ جیلے بݨیندے ہو نا، اوکے ہوندا ہے۔ اوندے نال صرف جی میل ایڈ کر ݙیو، نمبر اپݨا اکاؤنٹ پاس ورڈ لکھ رکھو، مضبوط رکھو اپݨے کول، تے انشاءاللہ تہاݙے اچھے ویوز آسن۔ تے اساں اڄ کل کیوں اے یوٹیوب تے تہاکوں ݙسیندے کھڑے؟ ساݙے بھرا آئے وے، چلو اے تہاکوں تھوڑے ٻہوں، اے ݙیکھ ہݨ فون واٹس ایپ تے شروع ہن کالاں۔ تے مہربانی کیتی کرو یار، ایویں نہ دبی رکھا کرو۔ تے باقی عامر دی کوئی ڳالھ ہے تاں سݨ گھنو، میں تاں بڑا پٹ ڳیا۔ صحیح آہدا ٻیٹھا بھائی، جیویں توں ڳالھ ݙسیندا ٻیٹھا ہیں، اپݨی آواز دا ویڈیو بݨاسو تاں لوک سݨدے ہی ہن۔ پہلے تاں میں ایویں تصویر تے لا کے چڑھیندا ہمی، یا ایویں بس خالی ویڈیو۔ کشا ہی نہیں ٹردی، او تاں اکاؤنٹ ہی بند تھی ویندا ہے۔ وت میں ݙوجھا اکاؤنٹ بݨایا تے الا آلیاں ویڈیو بݨاوݨ شروع کر ݙتیاں ہن۔ تاں میں پہلے سکرین شاٹ لائے ہن، او ہی نہ ٹرے۔ جیڑھی الا آلی ہک ویڈیو چاڑھی ہمی، او 6-7 ہزار تے تھڈو لڳی ڳئی ہئی۔ تاں اے یا مزاحیہ ویڈیو بݨائی کرو، یا کوئی ول سٹوریاں سݨا ݙتیاں کرو، بڑیاں ٹردیاں نے ایݙیاں۔ شعرا شاعری اچ ایہو جیہاں ویڈیو، اپݨی آواز آلیاں، اپݨا اوریجنل کنٹینٹ، اے وائرل تھی سڳدا ہے۔ فیک اکاؤنٹ، فیک ہݨ کیا فائدہ؟ لوکاں دیاں ویڈیو چا کے لیسو، تہاکوں تاں کوئی فائدہ نہ تھیا، کیونکہ نہ ٹک ٹاک پیسے ݙیندا پیا اوندے تے، اوں اکاؤنٹ تے۔ تے نہ ہی تہاکوں کوئی فائدہ تھیا، نہ ہی تساں مشہور تھئے، کیونکہ شکل ٻنہاں دی ہوندی، ویڈیو ٻنہاں دی ہوندی، تہاکوں کیا فائدہ آیا؟ تے اے ݙوجھا اکاؤنٹ جیڑھے مل گھندن، او کہیں the account ہوندا ہے، جیلے مل گھن گھندن، جتنے مرضی فالوور ہوون، ٻیا جیلے مل گھن گھندن، اوندے تے ویوز نہیں آندے ہوندے کݙاہیں۔ کݙاہیں ویوز نہ آسن، کیونکہ فالوور ہن اوندے، ݙیکھݨا اوکوں چاہندن، اکاؤنٹ گھن گھدا تساں، تساں جیلے سامݨے ویسو، تہاکوں اڳے کوئی نہیں ڄاݨدا، تاں ول ویوز نہیں آندے ہوندے۔ تے باقی ٹھیک ہے، اللہ حافظ ہو ڳیا عامر۔ ہاں، اللہ حافظ ہو ڳیا، سارے دوستاں دا شکریہ۔ تے ملدے ہیں اڳلی ویڈیو اچ۔ اوکے۔